دے خاندان دی ملکیت ہے سارے۔ اے جتنا قلعہ ہے نا، ہݨ ہیں وقت وی انہاں دی ملکیت ہے پئی، خاندان دی۔ اور تقریباً کوئی 3.5 لکھ ایکڑ ہے ایندے آس پاس رقبہ، جیڑھا کہ نواب خاندان دے کول ہے پیا۔ قلعے دے اندر اے ݙیکھݨ جتھاں پچھوں اے نظر آندا پئے، میرے دادا سسر ہن، او جیڑھا ہے اتھاں 60 سال حکومت کیتے نے، کرنل قادر بخش، نواب صاحب دے کزن وی ہن۔ اے انہاں دے نال جیڑھے ہن، آخری نواب جیڑھے ہن۔ جیڑھی او سامݨے تہاکوں نظردی پئی ہے، او جیڑھی ہے، او سرنگ ہے۔ اتھوں جیڑھا ریلوے ٹریک ہے، جیڑھا کہ ڈیرہ نواب تک ویندی، تقریباً 60، 70 کلومیٹر، او ایویں ٻئے قلعہ جات ہن، اتھاں تک اتھوں کے جیڑھا رسائی حاصل کریندے ہن۔ تے او سامݨے جیڑھا نظر آندا پئے، اے پاݨی دا تلاء ہوندا ہے۔ اے جیڑھا اندرونی طور تے جیڑھا نا پاݨی اکٹھا کریندے ہن کہ کوئی فوج حملہ وی کر ݙیوے تے پاݨی اپݨا اکٹھا تھی ویندے۔ ایندے پچھوں جیڑھا ہے او پھانسی گھاٹ ہے۔ او اندرونی مسجد ہے، اندر جیڑھے نماز پڑھدے ہن، او باقی فوج رہندی ہے پرلے پاسے، او اسلحہ خانہ پرلے پاسے۔ اوں اندر، اتے ویسو تے او ہے 12 دری۔ ہاں، جیڑھا کہ ہوادار ہوندی، نواب صاحب اتے ٻہندے ہن تے عوام دا نظارہ کریندے ہن، ٻاہروں کوئی کون آیا کھڑے، کیویں آیا کھڑے۔ ݙوجھے اس دے نال کوئی آسے پاسے دریا وی گزردا ہے یا؟ ہاں، دریا ہے، اے دریا چلدے نے، دریا میرے خیال گھاگھرا ہے شاید۔ او چلدا ہے، ہݨ تاں بند تھی ڳئے، لیکن ہݨ ول آباد تھیندا پئے، ہݨ بݨیندے پئے۔ اچھا۔ بہرحال اے ہے کہ اے زندگی دا یادگار چیز ہے۔ بالکل۔ کݙہیں اتھے 350 سال حکومت عباسی خاندان نے کیتی۔ تے ہݨ وی انہاں دی حکومت ہے۔ اے قلعہ پہلے بݨایا کہیں؟ لیکن اے ہے کہ نوابیت والی ہے، آخری نواب ہن پئے۔ جی، جی۔ اے قلعہ پہلے کہیں بݨایا؟ میں سݨیا جائے بھئی اے سکھاں بݨایا ہے۔ ہاں، ویسے ایندی معلومات میکوں پوری کائنی، ایویں تاں آکھاں۔ لیکن اے ہے کہ آکھدے ایہو ہن کہ پہلے ہک سکھ ہئی، ول انہیں، اے عباسی آئے ہن اتھوں سندھ توں، ہک بھائی اتھاں رہ ڳئے، ہک اتھاں آ ڳئے۔ اتھاں آ تے جیڑھا نا حملہ کر کے قبضہ کیتا ہے انہاں تے۔ تے 350 سال حکومت کیتی ہے انہاں نے۔ ول اے ہے کہ پاکستان بݨݨ توں بعد وی بادشاہت ہئی پئی۔ سن 47 پاکستان بݨے، لیکن اے کہ اے سن 56 دے وچ ول آ تے پاکستان شامل تھئے۔ اے او کل اساں ہسٹری نال ݙٹھی بالکل۔ ہاں، او شامل تھئے۔ بہت شکریہ جی۔ نہ، مہربانی۔ اللہ خوش رکھے۔ میں تھوڑے جے وزٹ کرا ݙینا، ٹھیک ہے؟ تے انشاءاللہ تعالیٰ تہاݙے نال رلے ٹرساں۔ ٹھیک۔ تہاݙی محبت دا شکریہ۔ دوستو، اس ٹائم تہاکوں نظارہ ݙکھویندے پئے ہاں، اے روہی دا نظارہ ہے۔ اتھے اساں ٻہہ کے گوگی جھمساں تے اے اساں مکھن آلے گوگے گھن کے آئے ہاں، جیڑھے اساں ہٹی توں گھدے ہن، کیونکہ نال اپݨے ہر شے آݨا ہے۔ اتھے روہی والے علاقے دے وچ کوئی شے ایسی کونا نے، کیوں جو اتھے غریب غربا لوک ہے۔ اے دس از دا گوگا۔ دوربین لا کے ݙیکھو روہی کوں۔ بڑا مزیدار۔ اپݨا پاکستان بہت خوبصورت ہے، جتنا وی آکھو تھوڑا ہے، لیکن اس علاقے دے وچ اگر آوݨا ہے تھوڑے جے جنوری فروری چ آؤ، بہت گرمی ہے۔ اساں آ ڳئے فروری دے اینڈ تے، لیکن اتھے بہت گرمی دی ہوݨ دی وجہ توں سارے ساہ ہی پھل ڳئے۔ اللہ پاک خوش رکھے سکوٹر کوں، جیڑھا ساکوں اتھے گھن آیا۔ ماء دیاں دعاواں نال اتھے آ ڳئے ہاں۔ اے نواباں دے دور دی پوڑی ہے، ترٹ ڳئی ہے۔ اے اتے سارے بادشاہ چڑھے۔ اساں چائی نہ کراں یار۔ عجائب گھر ہی رکھاں یار، نہیں یار۔ اے جناب پراݨے دور دیاں تاکڑیاں نے تے اے بند کر رکھے ہیں۔ اتھے مورچے ہوندے ہن، اتھے ٻہہ کے نا، دوربین نال ٻہہ کے، غنڈاراں نال جھٹیندے ہن بندے شندے۔